Bonjour chers étudiants, مرحبا بكم في هذه nouvelle vidéo. في la vidéo précédente كنا شفنا كيفاش نديرو la création ديال fichier comptable وكيفاش نكرييو les plans tiers, les taux et taxes et le plan comptable et les coûts de journaux. في هذه la vidéo غادي نشوفو كيفاش نديرو la comptabilisation ديال une facture de vente. Donc نبداو على بركة الله. Donc, عندنا هاد l'énoncé, عندنا la société بوحدي vente au client en marque, la facture N A001. Donc, le montant hors taxe هو 2000 درهم. Donc, عندنا الرميز ديال 10%. Donc, كناخدو المونطون كنضربوه في 10% كيعطينا 200 درهم. باش نلقاو لو نت كوميرسيال كناخدو لو مونطون hors taxe موان الرميز كيعطينا نت كوميرسيال. و كنزيدو عليه لا TVA ديال 20%. Donc, يعطينا le net à payer. La facture est réglée par chèque bancaire N001 le même jour. Passer les écritures comptables sur Sage Comptabilité. Donc, نبداو. أول حاجة عندنا l'exercice ديالنا ديال لا سوسيتي اللي كرينا l'exercice 2021. غادي نبداو بلو جونفيي. Donc, غنمشيو للتريتمون. غنمشيو للجورنaux du 6 غنمشيو la période ديال جونفيي. Voilà, il y a la période de janvier. Donc, cliquez deux fois. Par exemple le 2, voilà. Donc la facture, le numéro de facture d'Yanna est A001, voilà. Là, on a le compte de vente, voilà. Donc on le vente ديال 1800 درهم. علاش خدينا هاد 1800 درهم؟ لاننا عندنا واحد الرميز ديال 10%. دونك لو مونطون ناقص le remise qui a le net commercial. Donc هذا هو باش بعنا le client. Donc غادي نديرو 71 11. Donc tabulation, voilà. كليكيو هنا ونديرو A double 1, voilà. وهنا نحطو 1800 درهم. Donc entrée. Par la suite غادي نحطو l'état TVA facturé. Donc 44 55 tabulation, voilà. État TVA facturé, voilà. Au logiciel ديالنا حسب لينا اوتوماتيكمون هذيك لا TVA. علاش؟ لان الا رجعنا لستركتور تو اي تاكس كنا كرينا ايتا TVA فاكتوري الا عقلتو في لا فيديو بريسيدونت وكنا درنا ليه لافيكتاسيون ديال كلاس 7 اللي هو فون دو مارشانديز. داكشي على حسب لينا لا TVA ديالنا. دونك فوالا دابا نديرو اونطري وبقى لينا لو كليون. دونك لو كليون 34 21 فوالا. و دونك كنتسالو حنا لو كليون 2160 درهم. فوالا هي هادي. فوالا دابا نديرو فاليدي. دابا نفيرميو هاد لو جورنال دو فونت ونمشيو لو جورنال دو بنك. فوالا بما ان هنا قالك لا فاكتور اي ريغلي بار شيك بانكير لو ميم جور. دونك غادي نجيو هنايا في لو ميم جور. دونك درنا هذاك لا فاكتور في لو 2 غنحطو في لو 2 في لا بنك. Donc, le numéro de facture ديالنا هي A001. Après, هنا نحطو الكونت ديال لو كليون. Donc 34 21 tabulation. Donc كتبوا هنا règlement. Règlement facture A001. Donc هنا كان عندنا لو كليون في الجورنال دو فونت كان عندنا في لو ديبي. دابا غنحطوه في لو كريدي. دونك غنحطو 2160. فوالا اونطري. En contrepartie, logiciel qui atteint le compte 51 41 ديال la banque. Donc il suffit juste d'appuyer sur entrée et voilà. Le journal ديالنا عندنا فيه l'équilibre. الا كليكينا هنا على le compte ديال le client deux fois. Donc يعطينا بان درنا واحد الفونت هنايا ودرنا الريغلومون ديالها. دونك الا درنا هكا كليكينا عليهم بجوج ودرنا ليطراج دونك يختفوا ونمشيو l'état. Donc ملي غنمشيو l'état donc غنمشيو البالانس دي كونت. دونك اوكي اوكي فوالا عندنا لا بالانس ديالنا على هذا الشكل. دونك لو كليون عندنا سولدا. دونك ما بقى عندنا حتى شي كريدي بيننا وبين الكليون. دونك عندنا لو ديبي ايغال لو كريدي. عندنا ليتا TVA فاكتوري ديال 360 درهم.
donc بقاش flux crédit, donc voilà est un solde créditeur مازال ما خلصناش للتريزوري. donc بالنسبه للبنك دخلت لينا 2160 درهم, donc est un solde débiteur هو اللي دخلنا من عند لو كليون. au concernant vente de marchandises, donc un solde créditeur. donc voilà, merci pour votre attention, à la prochaine vidéo, merci.